سلام كم يتوعلو زي خبركم تخططت مدبنا مع التاوية بساعة زي النقر لكم مدب نجمر لنا نايلومي بزعبة حكتاتن جوجوي مرداتا أب حمام كورونا زي ملكتي وكون أبزار استزي مبريز هبنا دكتور برهانة دبرو أب منسترية عنا جزاوي دايركتور جنرال كفل بوليسي وطنن مع العقم سبني دكتور برهانة عدمينا مركام تساكا وزحنا مسجن بزعبا كوفيد 19 معالتاوي كبال اللي كالاب زي مدبات بستفال اللي يسب مويا مبري وهابيو أبناء لهم جن بفوليك نحزز مرزنا رستي حقتاتن تجوجي مرداتها بزعبا كوفيد 19 مو كم ما بقى سقونا تي فيروس دارجا كل سب فليتو تلالي ولا تنقو تجبا متحلافو تناحق فوق جزيت ملكة حمام زين متو وقت قبل لنا مو حرايا فتي زرزرات كنسكر يغنى لي عثمان مجمر عنون بسم منستر حنا خمس جندلي كم تيز بالكايات زعبانا يلومي حقتاتن جوجوي مرداتات اب كوفيد 19 زي مبزعت زي فاكس ان ميس تبايلو زغربيو كما بقص خلنا حمام كوفيد 19 كورونا فيروس 19 خميو ندهلنا اذا حمام زي حدا خبطهم عليتات كورونا فيروسات كوينو استبع نسرعه مستنفاس زتكعيو كابتم كالوت كورونا فيروس زفليو جن تي ناي متحلاف ወይ ካብ ሰብ ናብ ሰብ ናይ ምትሕላፍ ዓቕሙ ኣዝዩ ልዑል ብምዃኑ ተላብዓነቱ ኣዝዩ ቁልጡፍ እዩ ከምኡ ስለ ዝኾነውን ኣብ ሓፂር ግዜ ኣብዚ 4 ወርሒ ኣብ ሙሉእ ዓለም ኣብ ደረጃ ለበደ ዓለም ወይ ፓንደሚክ ኣቱ ኽኢሉ ኣሎ ከም ዝበልናዮ እዚ ቫይረስ እዚ ብመጀመርያ ኣብ 2019 ታሕሳስ ኣብ ቻይና ውሃን ተባሃለ ዓዲ ሰባት ብጠንቁ ዘይተፈልጠ ندري نايسامبو وي نيمونيا حمو مش جمرو او عالم كفلتو خيلو شعو منغس تشاينا وي تشاينا تم ابوهان زنبرو نتحمام تنكو كفلتو بزول تعتنيلهم سغاب علت 30 تي ناي نيمونيا حقن ندابزح مسكدن تنكو سلازي تفلتن 30 تحساس 2019 عالم ود تاعنا تشاينا حبيره على شوعات كلتشحن عسران جن كانوان تتنكي انتاي مخانو خفلتو خيلو تتنكو انتايو نحمام كورونا فيروس كابتوم عليت كورونا فيروس مخانو كاب مرسن سارس زباهلو جن استفالي مخانو خفلتو خيلو دحيرهم على ما ود بتاعنا كوفيد 19 زبل سمتواهيبو او تجميرو بقولتو فكا كاب هاجر تشاينا أب كباب زلوا رحق مبرق إسيا هجرات أبو بيلوها نجنا ناب أوروبا أمريكا دحيرون ناب أفريقيا أمور العالم كباس احتقايلو زي حمام زي ما بقسيو ندحلنا انتايو ندحلنا كم سقاب حج زلوا مرداتها ويحق زلوا كاب انسسا ناب سب زمصاي فيروسيو حنسب اب سب مسات وجن كاب سب ناب سب كلا باع جميرو كوم سلازغونه حدا بزي حمام مستلخفه سب يو نخالق سب كحلف زغل كابزي فيروس تلخ سب كا بمنتاي يحلف تستلخ فسب بخمي غيريو نخالق سب زحلف انتحينا تي استلخ فسب ابز زاربلو ابز سعللو ابز هنتسلو غزي بتوم كاب افو زوصو ወይ ካብ አፍንጫ ዝወፁ ድሮፕሌትስ አቢሉ ናብቲ ኣብ ጥቕኡ ዝርከብ ሰብ ክሕልፍ ይኽእል በዚ ሓደ መንገዲ መተሓላለፊ ተኻላይ ከዓ እቲ ዝተለኽፈ ሰብ ኣብ ጉዕዛት ነገራት ኣብ ሰርቪስ ኣብ ኣቑሑት እቶም ድሮፕሌትስ ምስ ወደቑ ካልእ ሰብ ነቲ ነገራት ዝመዝሕዝ ንዑ ሒዙ ከዓ ነፍንጭው ዓይኑ ኣፉ ክትንክፍ ከሎ ብቐሊሉ እቶም ቫይረሳት መእተው ይረኽቡ እሞ ንስርዓተ ምስትንፋስ ናይቲ ሰብ ከጥቅዑ ይጅምሩ እዚ እዩ እቲ መበገሲ ዝኸውን ሓንሳብ እቲ ቫይረስ ምስ ኣተወ ግን ናቱ መስርሕ ከይዲ ኣለዎ ወይ ፕሮሰስ ኣለዎ ሓንሳብ ኣብቲ ሰብ ምስ ኣተወ ቅልጥፍ ኢሉ እቲ ክስታይ ኣይርአን እዩ እቲ ሕማም ኣይርአን እዩ ንሕማም ንኸርኢ ግዜ ሕቑፎ ኣለዎ እቲ ሕቑፎ ኣብዚ ሕማም እዚ ስጋብ ሕጂ ዝተፈልጠ ካብ ሓደ ስጋብ 14 መዓልታት እዩ
ድሕሪ 14 መዓልታት እቲ ሰብ ምልክታት ናይቲ ሕማም ከርኢ ይጅምር ኮይኑ ግን ድሕሩ ዝመፀ መጽናዕትታት ከም ዝሕብሮ እዚ ሕቕፎ 14 ልዕሊኡ እውን ስጋ 21 መዓልቲ ሕቕፎ ሒዞም ድሕሪኡ ምልክታት ሕማም ዘርአዩ እውን ይመጽእ ኣሎ 21 ልዕሊኡን እውን ወይ አውትላየርስ ይብልዎም ዘለዉ ኣሎ ከምኡ ስለ ዝኾነ እቲ ሕማም ሓድሽ ስለ ዝኾነ እቲ ርኽበት ወይ እቲ መጽናዕቲ ናቱ ርኽበት በብግዚኡ እንዳተሓደሰ እንዳተፈልጠ እዩ ዝኸይድ ዘሎ እቲ ሕማም ሓንሳብ ኣብ ሰውነትና ምስ ኣተወ ምልክት ናይ ሕማም ድሕሪ ሕቕፎ ምልክት ናይ ሕማም የርኢ ኢልና ከርኢ ከሎ እቶም ፍሉጣት ምልክታት ናይዚ ሕማም እንታይ እዮም እንድሒልና ብመጀመርያ ሰዓል ረስኒ ሕርፅርት ምስትንፋስ ምሕርሓር ጎሮሮ ከርኢ ይኽእል ቃንዛ ናይ ጨዋዳታት ኣብ ገሊኦም እውን ድኻም ሕማም ርእሲ የርኢ እዩ ከርእዩ ይጅምሩ ሕጂ ሓደ ሰብ እዚ ምልክታት ዝዘርአየ እዚ ጥራይ ኣርእዩ ሕማም ኣለዎ ወይ ተለኺፉ ክትብል ኣይትኽእልና ሓደ ሰብ እዚ ምልክታት ምስ ረአየ መርመራ ላቦራቶሪ ምስ ዝገብር እሞ እቶም ፖዚቲቭ ምስ ዝኸውን ወይ ኣወንታዊ ነቲ ቫይረስ ምስ ዝኸውን ሕማም ልበዳ ኮሮና ቫይረስ ኣለዎ ኢልና ንግምግም ብጀካዚ ግን በዚ ሕማም ተለኺፎም ከለዉ ምልክታት ዘርእዩ እውን ኣለዉ እዚኣቶም እንታይ ይባሃሉ ምልክት ዘየርእዩ አሲምፕቶማቲክ ንብሎም ምልክታት ዘየርእዩ እዚኦም ቶም ኣዝዮም ሓደገኛታት እዮም ሓደገኛ ዘብሎም እንታይ እቲ ምልክታት ናይቲ ሕማም ዝጠቐስናዮ ኣይርእዩን እዮም ናይ ምትሕልላፍ ተኽእሎም ግን ልዑል እዩ ከምኡ ስለ ዝኾነ ሓደ ካብቲ ነዚ ሕማም ልዑል ተላብዓይ ክገብሮ ዝኽኣለ እውን እዚ እዩ ተባሂሉ ይመነሉ እዩ ብዚ ግዜ እዚ እቲ በዚ ሕማም ዝተለኽፈ ሰብ ምልክታት ቅድሚ ምርኣዩ ሒደት መዓልታት እዩ ከመሓላለፍ ዝጅምር ስጋዕት እቲ ሰዓል እቲ ረስኒ ዝበልናዮ ከሪኦ ምስ ጀመረ ጥራይ ኣይኮነን ቅድሚኡ 2-3 መዓልታት ዘለውን ከርኢ ይኽእል እዩ ብዓብኡ ከዓ እቲ አሲምፕቶማቲክ ንብሎ ምልክታት ዘይብሉ ሰብ እሱ እውን ከርኢ ይጅምር ከምኡ ስለ ዝኾነ እቲ ሕማም ኣዝዩ ተላባዕን ንብዙሕ ሰብ ከጥቅዕን ይርአ ኣሎ ሕጂ እቲ ከምዚ ክንብሎ ፀናሕና እዚ ትመእተዊ ክኾነና ተሓፈሻዊ ብዛዕባ እቲ ባህሪ ናይቲ ሕማም ኣብ ተፈላለዩ እዋን እውን ክንጠቕሶ ዝቐንናይ ብተፈላለዩ ክኢላታት መፅኦም እቲ ሓቅን ሓሰቱን ክንብሎ ወይ ከዓ ቤላ ቤሎ ብዛዕባ እዚ ሕማም ግን ኣብ ተፈላለየ ቦታ ዝሰምዖ ኢኻ ምስ ቁጠባ ዝተኣሳስርዎ ኣለዉ ምስ ሃይማኖት ዝተኣሳስርዎ ኣለዉ ምስ ባህሊ ዝተኣሳስርዎ ኣለዉ ኣብቲ ልምዳዊ ፍወፃ እውን እዚ እንተበሲትካ ይበሃል እሞ ንዓን እናመዛዘና ክንከይድ ቅድሚ ተዓዘብቲ ቴሌፎን ንሃብና ኣራይ ካብ ዝበልክዎ እዚ ኮይኑ ትኽስታይ እቲ ናይቲ ሕማም መርኣያ እቲ ሕማም ሓንሳብ ምስ መፀ ግን ናቱ መስርሕ ሒዙ ስጋብ ሕውየት እውን ይኸይድ እዩ ከምዚ ዝበልከያ ግን ዝጉርዲ ጉጉይ መረዳእታታት ወይ ቤላቤሎ ኢልና ንፅውዖ ዘለና ሕጂ ብዙሕ ገኒኑ ይርአ ኣሎ እዚ ዝረኣየሉ ብዙሕ ግዜ በዚ መራኸቢ ብዙሓን በዚ ሶሻል ሚድያ ብፌስቡክ ዩቲዩብ ብውልቀ ሰብ ይኹን ብጉጅለ ብዙሕ ካብቲ ሓቅነት ዝረሓቐ ሓበሬታታት ይፍኖ እዩ እዚ ከዓ ንሰብ ብዙሕ ከጨንቆ ወይ ከሸግሮ ወይ ኣብ ዘይተደልየ ነገራት ከእትዎ ይርአ እዩ ሓደ ካብዚኣቶም እንድሕር ክንሪኦም ጀሚርና ብዙሓት እዮም ከም ኣብነት ብዙሕ ግዜ ዝጥቀስ ኣልኮል ምስታይ ነዚ ሕማም እዚ ይከላኸል እዩ ወይ ይቐትል እዩ ዝብል ጉጉይ መረዳእታ ኣሎ እዚ ከዓ ከም ምንታይ እዮም ኣምፂኦምዎ እንድሒልና ኣብቲ ምክልኻሉ ዳሕራይ ክንጠቕሶ ኢና ንምክልኻል ነዚ ሕማም ንጥቀመሎም ኣገባባት ሓደ እቲ ዝበለፀ ኢድካ ብሳሙናን ማይን ምሕፃብ እዩ እዚ ክግበር ምስ ዘይተኽእለ ከዓ ብኣልኮል ጌርካ ወይ ብካልእ ሳኒታይዘር ጌርካ ንኢድካ ምድራዝን ምፅራይን እዩ ሕጂ ኣልኮል ከምኡ ካግበረ ኣብ ኢድሲ ኣልኮል እንተሰቲኻ እውን ነቲ ሕማምሲ ክፍውሶ ይኽእል እዩ ወይ ክከላኸለልካ ይኽእል እዩ ንድሕሰትካስ እቲ ኣልኮል ቀትሎም እዩ ዝብል መረዳእታ ኣሎ ይኹን ዳ እምበር ስጋ ሕጂ ብዘሎ ሓበሬታ ኣብ ዓለም ዝተገብረ መፅናዕቲ ኣልኮል ንሕማም ኮቪድ-19 ኣይከላኸልን እዩ ኣይቀትልን እዩ እዚ ክፍለጥ ይድለ እኳ ደኣ በዓልኡ ኣልኮል ዝሰትዩ ንካልእ ዘይተደልዩ ሕማማት ተቃላዕቲ እዮም ኣልኮል ዘዘውትሩ ምስ ዝኾኑ እዚ ሕማም ኮቪድ-19 ኣብ ዝሕዞም ኣብቲ
درجة برتع نبلو كابتوم ثلاثة درجات نايت حمام أبت برتع وأبت أزيد صنع زبها الحمام كريو تخلو له أتي كلاي بزح جزء قرب كلمة قرار وعن كمان نفلتو زحمة مزيك كجمر كله خمس بالكو أب تحساس كل تشحن 19 أب تشاينا أب زي زي أب تخبابي زحل زلو برد زلو جزء ينيرو أو سرفايف مغيريو وي أو خمانسيك محلالف كيليو حجي أتي قرار بوتاس قتلو يخيل أب أزيو أب ديب فريزر درجة نزولو نحكي كامسي كموتو يخيل يوم زبل بهيل أزيو كوكوي مغانو بعابيو جن بفلا يابزي هاجرنا بزح جزي أبز منيسر تعنا قوي مزولو ناي حبريتا مأكل 24 ساعة السرح بزح جزي خبز موتون تايو أزوم أب قولاتات زلو أب جماعم بحرن أب معرباوي وجنا إيرترا زلو زحتوه وعس نزي كورونا فيروسي يقتلو يزبل له سقاب حجب زولو حبريتا جن قراري يكون وعي زحمام فيروس ونزي كوفيد 19 ولا حنتي أي قتلوني أب كل كوابيتات يرأي له كم تبهيلون مجمرة أب تزحول كواب زلو كوابيتات سلز جمرة صعيبو أب أوروبا أمريكا زحلب زنورو لسلز خده إذا سي أب أفريقيا أنا يسرحنيو أب أفريقيا أنا سأتوني سلمتاي مقط زلو كبابي ويكفل العالم سلازوخنا زبل أزرارباتو نيريو جن كوينو رينا ياو سقاب حجيز للعسران شدشان شح سخونو بزح ما مستلخفو أب أفريقيا نرئي لنا إذن حدا خابتو جوجوي يكسايو كاله من الوقت وعي ما يمحصاب زو هوت شاور زولو بزح أبزي سوشيال ميديا يرأي كم من حجير كاس نزح ما كابزح ما مزك كلا خلال كاي خيليو ويبو تلخيف كان نحنير كاسي حسكا وحزكات تنكيف كان تنير كاس كل جسل كاي خيليو زبل مرداتهم كم حدا بلا بيلو يغربيو إذا كنفلتو حدا سب بزحل يكون بوعي ما يكعصب كله مقص سبنته كل جزء يلوتني سوونتنا نحدا نبور سبت وعيسب مقص سوونته كاب 36 نتفع 5 اسقع 37 تنيو اجي اذا حدا زرينايو اجي تي وعي ما يمحصابسي نو كوفيد مس كوفيد متأثر يبلون نو خاب كوفيد اي كلا خلني قال بهافا معطان سبحانه هافا معطان نزي من دايو مسمنتايو زتا اساسر بزح غزي اب وان وقتي إذا إنفلونزا بزلوا له جزء سب إنفلونزا زحمة يعتني بسفر على بوعي ماي بهافايت عتن كلام يتوس كلام غير كا يعتني يزي حاجة خابز من مرأي إنفلونزا هم فيروسيو السوق هبقى تلص هافا غير كاون حل في خيل يزبل بيهلون الله إذا جن نرأسون حكنا زي بلو ولا حنت متأثر مستحمام زي بلو كوفيد 19 كقتل كلاقل زي المخانو كنرا كردا نخيل قال من الوقت عزيز زقدسنا حجون تي ناي طانتو وان اب هاجرنا طانتو زبازا حلو حمام عاسو دحال 3 ورح خجمريو من كس طانتو سي نحمام كوفيد يم حلالفيو طانتو سي كاب حدا سب كوفيد استنقسي ناب قال يم حلالفيو زبلون الله اذا كنت سقاب حجي بستغبر تغيرو بزولو مصنعتي نزي زراغص ايترخبن كوم سلازغونه طانتو عاسو ختم حلالف تخيليا عاسو دنج فيفر ختم حلالف تخيليا عاسو تشخونيا ختم حلالف تخيليا كوفيد 19 كن بزي اي محلالفني متكخ شجره ازي زياده بزحات كم نفلتو بزحات كرت شجره بعالم الله بزحات اتكخت شجره انت يمزولو متكخ شجره خا مسرعه مستنفاس تاسري زي حق زي شجره زست سب وي شجره زتكخسب بفلاي نويح عمتات شجرة زتك خامس زخون قال كاب حمامات سرعة مستنفاس يحزوي بفلاي زي برونكايتس نبرو كرونيك برونكايتس بزح زي يحمويهم حجي زي اتوم بكوفيد 19 مزتقعو زيادة تتقعتي زخونو كحمو خلون زيادة اتي برتع وي سيفر نبلو نخعمو عدل يزهب اذا بحالا زقن شجرة بمتكخ شجرة خاتتكخ كلها بأفكار لزقتو تي تكت أتون وشتقة نبت سرعة مستنفاس نب جرجما نب سنابو سلزخيد نعاتهم سام من قد قتل يغزبل إمنتو تبقيسهم يمزبلو
إذن كم زي كونه بعابئو شكارات تكسب قلعنته مس زطريو تدرب حمام قلع نكوفيد 19 يقبرو قال بزح زرئ أب هاجرنا يكون أب كله بفلا يبزناي زي ما عمل هاجرات كر صنحة مس كوفيد 19 زمت بهيل نتايو صعدا شغورتي ن كوفيد 19 وي نز لعيلو زلو حمام يقتل تبايلو أب جل هاجراتون دينا نيرنا سقع صعدا شغورتي مأكاب تجميرو نيرو ببزح مجزاء صعدا شغورتي حدا كابتي تعنا زهب مقبيو نبل نخلينا بعابي وخا وصول متن زخونه تصر بكتيريا كسالو كاركتر وي دايز بالالو طبايالو ازي قد نكوفيد 19 يقتل مالت يكون بزح سبكا نزي دارغا امين لوي كوم بهل كم مسمع تباهيلو نغو صعدا شغورتي كساي داغبركا دا تحنكا مسمعرو مسكالدو ndaحوسكا كوسد زوسدو نالو اجي كابزي كن محلالفو ندل ملخت نتايو صعدا شغورتي مس كورونا فيروس زخونه يكون متأثر كم زي بلو حمام كورونا فيروس كا ككلاخل كم زي خيل و مغنزابو ازيو حجاز مثلنا منالبات كال كابتوم غوغات مرادات نتايو حبر قربت بزح غزي يلعلي حبر قربت بفلاي كتزبل لا يوم مجمريا اسرائيل لنا هاجرات منالبات تحبر قربتهم انت عينت مخانو كلنا نفلط حكيو اجهم سلازبلو اب صلمت ساي ايمصنيو صلمتس نزي حمام وي حبر زلوم احزابسي نزي حمام زي كحزو مايكل نيو زبل بزح زرباتات بفلاي هاغور افريقيا يرئ كوينو جن ازي بمتايو ازي مس كوفيد 19 حبري قربت ولا حد متأثر كم زي يقولوا استرائي بفلاي اب حبرات منغستات امريكا تموت قصر الناس خيد كله اتم زبصحو 40 كلتن ميتاويت كابتم زموتو زنبرو صلمت امريكا يعني اذا حجي ولا حنت متأثر مسؤ كم زي يقولوا كجهد وي كحبرنا يخيل قال من البات قدب عدمه بزح غزي اباناون يحتتيو ابزي ناي انفورميشن سنتر ناي منسر ابزو غزي ناشتو ساي حمونيوم نمنتاي ناشتوس بتمرتي كما هارو عدل زيتو دحان يكونون قلم زبل حبريتات يمصيو اذا كن قدب عدمه اندحرينا كوفيد 19 ننيشته يخون نعبي نخلو زتنكف مكانو على ما ود بتاعنا ارغاغيزيو كوم سلازخونه ناشتو سغا حصاونتي نايوار حصاونتون كحمو خم زخلو تفليتو بزي استرايه سلازلو غود سلازخونه ترايو اجي عدمه قدب اب مكلخال يكون اب حمام كورونا فيروس ولا حنت متأثر كم زيلو كل عدمه قدب زلو سب قلعنت نحمام كورونا فيروس كم زلو كبر يدله منالبات خالق غوغوي مرداتا زي ناي صره نفسات وي انتيبيوتكس كم نفلطوم نبزحات حمامات نود سب زتقعو كاب نويح زي جميرو انتيبيوتكس صره حمامات تباهلي وهابي استفعل حمامات كم عينتون كم عينت صره نفساتن يوهابي ازيس اب كورونا فيروسون يسرحو زبل بهيلات جن غوغويو اتمنى انتايو كوفيد 19 كم اقدمنا تزاربنا له بفيروس مص حمامي صره نفسات جن صره بكتيريا اجي متأثر كم زي بلوم ازي منالبات كوفيد 19 زحموا سبات نابتي مسرح وكيدي نايت حمام قال تدرب حمام كحمو يخليهم قال تدرب حمام كحمو خلو صره نفسات زدلهم لحقيني وهابومي اتوم زحمم السو مالت جن نت كوفيد 19 نمقتال وي نمحكام توايلو زوهاب كم زي كونه كبر ندلي منالبات بزو حدا زي فاكسين كم نفلطو سغاب حجي كورونا فيروس زخون فاكسين يتسرحن عالم كورونا فيروس زخون فاكسين عم مسرح اتغاي زلا كتابت هو وكتابت يا تغاي زلا سغاب حجون
ኣብዚ ቀረባ ግዜ ብዙሕ ሃገራት ኣብ እዚ ሂማን ትራያል ኣብ ወዲ ሰብ ናይ ምፍታን ደረጃ በፂሐን ኣለዋ ከም ንፈልጦ ቫክሲን ንምስርሑ ስጋብ ሕጂ ቅድሚ ሕጂ ዝነበረ ቫክሲና ክስራሕ ካብ ዓመት ስጋ 18 ወርሒ ዝወስድ እዚ ግን እቲ ናቱ ኣጥቃዕነት እቲ ናቱ ተለባዕነት ተራእዩ ዓለም ኩሉ ብምትሕባር ከቀላጥፎ ነቲ ግዜ ከጉድልዎ ይፍትኑ ኣለዉ እዚ ቫክሲን ይጠቅም እዩ ኢሎም ዝኣምንሉ ብፍላይ ተባሂሉ ከም ብሂል ዝመፅእ ከም ጉጉይ መረዳእታ እንታይ እዩ ኣብዚ ንኒሞንያ ዝወሃብ ቫክሲን ኒሞኮካል ቫክሲን ንብሎ ኣሎ ንኢንፍሉዌንዛ ዝወሃብ ናይ ኢንፍሉዌንዛ ቫክሲን ኣሎ ሄሞፊሊስ ኢንፍሉዌንዛ ቫክሲን ዝበሃል ኣሎ እዚኣቶም ዝወሃቡ ንቫይረስ ይወሃቡ ስለዞ እዚኣቶም ነቲ ኮሮና ቫይረስ ክከላኸሉ ይኽእሉ እዮም ዝበሃል ብሂል ጉጉይ ምዃኑ እኳ ደኣ ምውሳድ ናይ እዚኦም ቫክሲን ዋላ ኣብዚ ግዜ ሕማም ነቶም ዘድልዮም ሰባት እቶም ዝወስዱ ሰባት ክወስዱ ከም ዘለዎም ዋላ ሓንቲ ምትእስሳር ግን ምስቲ ናይ ኮሮና ቫይረስ ከም ዘይብሉ ክፍለጥ ከበባ ካልእ هذا نحن قتلنا كلنا كتودان قال ብዙሕ ግዜ ዝረአይ ኣብ ሃገርና እኳ ብዙሕ ይረአኒዩ ኣብዘን ኢንፍሉዌንዛ ጉኑን ዝኾነለን ኣብ ወቅቲ ናይ ኢንፍሉዌንዛ ብዙሕ ጉኑን ዝኾነለን ሃገራት ኣፍንጫኻ ብጨዋ ማይ ምትርካስ እዚ ሪንሲንግ ዝብልዎ ሳላይን ወተር ዝብልዎ ከምኡ ይረአዩ እዚ ሕጂ ኣብ ኢንፍሉዌንዛ ዝሓመመ ሰብ እቲ ደረጃ ሕማሙ ንክጎድል ኢሎም ዝጥቀሙሉ እዩ ቁሩብ ከምኡ ተኽእሎስ ኣሎ ኢሉ ይእመነሉ እዩ እዚ ግን ኣብ ኮሮና ቫይረስ ከም ዘይሰርሑን ክንፈልጥ እንደሊ ምናልባት ንመድሃኒት ዝምልከት ኮሮና ቫይረስ መድሃኒት ቫክሲን ኣይተረኽበሉ መድሃኒት ኣይተረኽበሉ ዝሓመሙ ሰባት መድሃኒት ዝወሃቦ ምናልባት ካብ ካልእ ተወሰኽቲ ሕማማት ብካልእ ባክቴርያ ደቀቕቲ ህዋሳት ዝመፅእ ከይሓሞ ተባሂሉ ከከምቲ ዘርእይዎ ጠባያት ክሊኒካል ክሳይ ተራእዩ ይወሃብ እዩ ግን ንመድሃኒት ስጋ ሕጂ ኣይረኸብ ዳ እምበር ዓለም ነቲ መድሃኒት ንምርካብ ወይ ኣብዚ ክሓግዝ ዝኽእል ተባሂሉ ብዙሕ ፈተና ይካየድ ኣሎ ብፍላይ እዞም ፀረ ቫይረስ ዝበሃሉ አንቲቫይራል ዝበሃሉ ሕማማት ሎፒኒቪር ኣር ገለመለ ዝብልዎም ኣብ ገለ ሃገራት እውን እዚ ናይ ክሎሮኪን ሃይድሮክሲ ክሎሮኪን መድሃኒት ካልኦትን ብዙሕ ፈተና ይካየድ እዩ ምናልባት እዚኣቶም ኣብ መስርሕ ዝረአዩ ኣብዚ ቀረባ ግዜ ኣብዚ 2-3 መዓልቲ ሰሚዕካ እንተዋንጋውን ሃይድሮክሲ ክሎሮኪን ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተደይተጋጊ ኣብ ቨርጂኒያ ይመስለኒ ከም ፈተነ ኢሎም ነቲ ሕማም ዝወሰድ ነቲ ሃይድሮክሲ ክሎሮኪን ዝወሰዱን ዘይወሰዱን ኣብ ክልተ ደረጃ ዘለው ናይቲ ብርቱዕ ናይቲ ሕማም ዝሓመሙ ፈቲኖም ክርአ ከሎ እቶም ሃይድሮክሲ ክሎሮኪን ዝወሰዱ ሕሙማት 28 ሚእታዊት ኣብኦም ሞት ነይሩ ኣብቶም ዘይወሰዱ ግን 14 ሚእታዊት ነይሩ እዚ ሕጂ ነቲ መድሃኒት ኣብ ኮሽን ማርክ እትዩ ኣሎ እቲ በፅናዕተ ግን ስጋብ ሕጂ ዋላ እውን ኣብ ክሎሮኪን ይኹን ይቕፅል ኣሎ ጽቡቕ ኣብ መጋግባ ታኒ መወዳእታ ኣብ መጋግባ እሰይ ሕጂ ከም ዝበልናዮ ብዙሕ ግዜ ኣባና ብዚ ሕብረተሰብና ዝረአ እንታይ እዩ ኣብ መግብና በርበረ ስለንጥቀም ብዙሕ ቀጥቅዓና ይክእልኒ እዩ ጅንጅብል እንተወሰድና ካልእ እውን ገለ ቀማማት ኣብዚ እንጥቀመሎም ንኣዝማ ንገለ እንጥቀመሎም ኣበሱዳ እዚኣቶም ይሕግዙ እዮም ኢሎም ይኣምኑ እዮም ንመጋግባ ብዝምልከት ዓለማዊ ውድብ ጥዕና ዝብል እንታይ እዩ ሓደ ሰብ ኮሮና ቫይረስ ዝሓዞ ይኹን ዘይሓዞ እኹልን ዝተመጣጠነ ምግብን ክወስድ ኣለዎ ሓደ ሰብ እኹልን ዝተመጣጠነ ምግብን ዝወስድ እቲ ተፃዋርነት ናይ ነብሱ ይዓቢ እሞ ንዝኾነ ካልእ ሕማማት ንኮቪድ ይኹን ንካልእ ናይ ምክልኻል ክስታይ ይህልዎ ሕጂ ክንገብረሉ ዘለና እንታይ እዩ እኹል ቪታሚናት ክንወስድ ክንክእል ኣለና ቫይታሚን ሲ ቢ እዚኣቶም ክንወስድ ኣለና ሚነራላት ዝተፈላለዩ ሚነራላት ዘለዎ ምግብታት ክንወስድ ኣለና ፍሬሽ ዝኾኑ ኣሕምልቲ ክንወስድ ክንክእል ኣለና ኩሉ ጥንቃቐታት ነቲ ኮሮና ቫይረስ ዘመፅእ ጥንቃቐታት ጌርካ ምምጋቡ እቲ ዝሓሸ እዩ ጽቡቕ ሃራይ ዶክተር ቴሌፎን ሂቦምና ኣለዉ ስቱድዮ ሕቶ ህልዎ ምኸውን እዩ ቁፅርታት ቴሌፎን 122454 ከምኡውን ካልኣይ መስመር 122474 ብምድዋል ቀጥታን ዶክተር ብርሃነ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ቴሌፎን ኣለና ሄሎ ሄሎ ዶክተራት ስቱዲዮ ሄሎ ዶክተራት ስቱዲዮ ሄሎ እዋ مرحبا انت عندك حتى كدله
ኣብዚ ማለት ጅንጅብልን ጻዕዳ ሽጉርቲ እዚ ኣብ ወስዳን ምስ መዓር ኣዲራ ሓንቲ ቤተሰብ ኣብዚ ወሲዳ ትወስድ ቀንያ መከላኸሊ ኢላሲ ሕጅስ ዋስንዑ ተሰነይንያ ነቕመጥ ሕጅዝ ምክልኻል ንዑ እኳ ታይገሩ ገና ስለዚ ኣቶ ብዛዕዲ ታሽሙ ኮነን ግን ናይ ሽንቲ ዘይ ምቁፅጣር እንታይ ዝበሃለን ኢላ ሕጅስ ከምዚ ሳዕቤን እውን ኣለዎ ከም ሓበሬታን ህዝቢ ሲ ከምዚ ዓይነት ሳዕቤን ዝኸፈል ሳዕቤን ከማንቲ ኣንቲ ኢላ ማለት እየ እዚ ዓዚ ሓበሬታ እዚኣ ክህደል ዝንጅብል ጻዕዳ ሽጉርትን ኣብ ሱዳን ብሓባር ጌራቶ ማለት እዩ መዓር ጌራው መዓር ጌራ ኦኬ ጽቡቕ ሓራይ ካልእ ቴሌፎን ኣለና ሄሎ مرحبا ሄሎ ከመይ ትውዕሉ ንሓን ደውልኩም መስገን ኣነ ዶክተር ክሓቶም ዘርኢ ዘለኹስ ብዛዕባ እዚ ናይ ኣልኮል ማለት እዩ ኣልኮል ሲ ኣብዚ ምፍዋሱ ሲ ክንደይ ፐርሰንት ይኸውን ዘሎ እቲ ዓቐናቱ ካብ 70-80 ዝበሃል ኣሎ ግን ኣብዚ ንሕና ንዕዘሎ ዘለና ኣብዚ ምምሕዳርና ሲ እቲ ኣልኮል ማይ ተሓዊስዎስ ዳርጋቲ ናይ ሊን ሕብሪ እውን ናብ ሰማያዊ ዓይነት ከይዱ ሃሲሱ ዓይነት እዩ ዘሎ ሕጂስ ክከላኸል ይኽእል ድዩ በቲ ዘሎ ማይ ተሓዊስዎ ዘሎ ሲ ክከላኸል ይኽእል ድዩ ወይሲ ካሊእ መፍትሒ ክህሉ ይኽእል እዩ ሓደር እዩ ናረሽ ሃረ ብሓባር ንኽልቲአን ክትምልስ ኣለ ሓንቲ ኮሪቶ እያ ማለት ስነት እዛ ናይ መጀመርያ ርእቶ እንዳ ፅቡቕ ርእቶ እዩ እሱ መዓንተ ኣቐዲመ ተዛሪበ ነይረ ኣብቲ ጉጉይ ሓበሬታ ዘለዎ መረዳእታ ዝረኣየሎም እዮም እዚ ጅንጅብል ጻዕዳ ሽጉርቲ ዝተባሃለ ካብ ሕማም ምስ ሕማም ኮሮና ቫይረስ ምትእሳር የብሉን እዚኦም ካብቲ ሕማም ይከላኸሉ እዮም ዝብል ዝኾነ ይኹን መጽናዕቲ የለን እዚ ሓደ ካብቲ ጉጉይ መረዳእታ ምዝ ሕማም ዝተኣሳሰር እዩ ማለት እዩ ከም ርእቶ ግን ጽቡቕ ርእቶ እዩ እቶም ካልኦቱን ነዚ ንኸይጥቀሙ ንምዕድ ማለት እዩ እዚ ናይ ኣልኮል ዝበሎ ጽቡቕ እዩ ኣልኮል ሓደ ካብቲ መንጽሂ እዩ ነዚ ሕማም እዚ ክንከላኸል እንዳ ኮይና ሓደ ካብቲ ዝበልናዮ እንታይ እዩ ኢድና ኩሉ ግዜ ብማይን ሳሙናን ክንሕፀብ ኣለና ምሕፃብ ኣብ ዘይተኻእለሉ ግዜ ከዓ ብኣልኮል ሳኒታይዘርን ክሳክ ክገብር ኣለዎ ክነንፅሆ ወይ ክንደርዞ ወይ ክንምውዞ ኣለና እዩ ዝበሃል ሕጂ እዚ ኣልኮል 70% እዩ እቲ ዝሓሸ ዝበለፀ 70% እዩ ሕጂ እዚ ማይ ኣቃጢንካ ዝግበር ክኸውን ኣይክእልኒ ሕጂ እዚ እቲ ዝሓሸ ንፁህ ኣልኮል 70% ክኸውን ኣለዎ ኣልኮል ልዕሊኡ እውን ፐርሰንት ኣሎ እንድዩ 90 ሚእታዊት እውን ኣሎ እንድዩ እቲ 70% እኹል እዩ ሕጂ ካብ 70% እንተይ ዘይቀጠነ እቲ ዝሓሸ እዩ ጽቡቕ ስለዚ እዚ ማይ ዳእትዎ ውፅኢታዊ ይኮነን ማለት እዩ ማይ ካእትዎ የብሉን ልክዕ ከምዚ ሕጂ ክሎሪን ንመንጽሂ ነገራት ነዞም ረኽሲ ናይ ኮቪድ ከየምፁ ተባሂሉ ንገብረሉ ሕጂ እዚ ክሎሮክስ ወይ ክሎሪን ሓደ ን9 ንብሎ እቲ ዝተዋህበ መጠን ነዚ ዳይሉት እንድሕር ጌርካ እንድሕር ቅጢንካዮ እቲ ናቱ ናይ ምቕታል ተኽእሎ ዝጎደለ እዩ ዝኸውን ጽቡቕ ስለዚ እዚ ሓበሬታ ማለት ክንብሎ ዘለና እቶም ነዚ ኣልኮል እቲ ኣልኮል ካብቲ ዝወፅኦ ኣካል ክውፅእ ከሎ 70% ገይሩ ዝዋሃብ ግን እዚ ንክበዝሓልና ተባሂሉ ወይ ትርፊ ንምርካብ ተባሂሉ ዝግበር እንተልዩ እቶም ከምኡ ዝገብሩ ካብዚ ክቁጠቡ ዝሓሸ መስለኒ ወይ ከምኡ ዝገብሩ ተልዮምን ንዝምልከቱ ኣካል ምሕባር ጽቡቕ እዩ ንምንታይ ትፈልጦ ሕጂ 70 ሚእታዊት ከም ዘይብሉ ሲ ሕብሩ ኮይላሳ ሕብሩ ሲ እንዳቐጠነ እዩ ዝመፅእ ሕጂ ኣልኮል ሕብሩ ጻዕዳ እዩ ግን ጻዕዳ ኮይኑ 90% ይኹን ዋላ 70% ጻዕዳ እዩ ሕብሩ ግን ክስታይ ከይገብር እዚ ሰብ ብጌጋ ንዑ ከይሰትዮ ክስታይ ከይገብሮ ተባሂሉ እዩ ንዑ ሕብሪ ዘውህብ ናብቲ ሊላ ሕብሪ ዝገብር ዝውሰኾ ሕጂ እቲ ሕብሪ እንዳቐጠነ እንድሕር መፅዩ ማይ ተወሲኽዎ ኣሎ ሕብሪ ዝነበሮ ሊላ ሕብሪ ዝነበሮ እንድሕር ማይ ኣእቲኻሉ እንዳቐጠነ እዩ ዝመፅእ ኣብ ኢትካ እውን ልካ ኣብቲ ምህፋፍካ ከምኡ ማለት እዩ ከምኡ ወረግ እቲ ሓይሉ ይጎድል ይንኪ ስለዚ እዚኣ ጥንቃቐ ተድለያ ማለት እዩ ምክንያቱስ እታ ቀንዲ ኢድ ምፅራይ ካብ ኮነት ሓራይ ሕጂ ኣብ ቁርብ ድሕሪት ምልስ ክንብል ዶክተር ኣብቲ ሓቅታት ክንመፅእ ማለት እዩ ቤላ ቤሎ ፅቡቅ ጌርካ ገሊፅካና ኣለኻ ኣዝየን ብዙሓት ነጥብታት እየን
كم كابتسني استقصوا تحبتناون بزي بيلا بيلوسي بتوعنا هسيقم زورنا عن تحبتنا يا مسكرنا تحت بصنيحة حجاب تحققت بس حمام استلقفسب زرقيو درجاتنا حمام كم يتقلتوا زي ترخ زي حمام استلقفسب زرقيو درجات حمام علو كم زفلت أب عالم تزبز هاي مئتاويت العل 700 تقلل انت ماكلاين يزحمم قال يومون توم اسيمتوماتيك لنا مالنا الحمام كم زلهم كيف لتون كحوي يقول يوم تناي متحلاف تقولهم كن لعلي حجي بدرجات كن يقول لنا قليل درجه زلهم مالو ماكلاي مودريت نبلو له برتو سيفير نبرو له تخالد صنعقات كريتيكال ثم بزحتهم اكسايز اتو فنتيليشن اتو زياتهم ابز درجه حجي اتي زبزحي قليل الماكلاي نبلو اب 8 مئتاويت كون كله اتي 15 مئتاويت تبرتو نبلو اي اتي 5 مئتاويت سكاب 3 سغا 5 مئتاويت كا تصنع نبلو اي منالبات ابز نايلومي نايكستاي ترينا نايلومي دبليو اتش او زاوصو وانا حبريتا نايتي كوفيد اندحرينا مزي زماساسل كل كله كنت مالته 9 شعب كابزوم حجي اب عالم تلخيفهم دلو 1.7 له ابزا لهم عندي 1.7 استلخفوا له كابتم 2.7 مالته حجي زلو يوم كنت 1.7 كابزياتهم 9 شعات مئتاويت قليل الحمام زحمهم يا اتهم 3 مئتاويت يوم عملوا عالم كترغلو كريتيكال زلو حجس الدرجات تزبزح قليلن ماكلاين درجه يزحم سب قاليهم جن باستفرالي مخنياتات كم زقد محج خزي تداغامي كحبر زصنحي توساغي حمامات زلوهم كالي نبار حمام كم شكوريا صقطدم كالي زلوهم ابت كريتيكال درجه وي كريتيكال عينت درجه نايت حمام كحمو يرئي اوكي هرا تليفون الله نمود حرايا بزان ناي دبليو اتش او تبلا تصنح كاد حرف من لسمالتي هرا هلو مرحبا هلو سليمان اسمع عبد مرحبا دكتور في الاستوديو جوان سمعك الناصل مجمرا عاها روح سرو رمضان بلكا رمضان كريم الله اكرم شكرا التلفزيون كانت حتى بالله متى نصبو كنت سامع دكتور برهان خاص التي እሺ ዶክተር ብርሃነ ኻ ዝርቦ ዘሎ ሰፊሕን ሓበሬታ ኣዝየ መስግኖ ታቲቭ ኣትሕት ተቢልካ ጽቡቅ ንሰማዕና መቃለ ሕገብር ስለ ዘሎ ትድንጉል ለኻ ሓሳብካ ንኽትዛረብ ሰማዕና ተልያ ታ ቴሌቪዥን ብኽብረትካ ኣጥፋያ ብቴሌፎን ክትሰማዕና ትኽእል ኢኻ ኦኬ ቀጽል ሕጂ ተስማዕካ ኣሎ ሕጂ ጽቡቅ ኣላ هلو قصل حجي نسمعك لنا قصل እሺ انا دكتور برهان حتى ديلي زلو انت يمسلك هراي قصل بزعبه زي كورونا فيروس كوفيد 19 زخونه كتابه يبلون مدهنيت يبلون كبهايل نسمع هو تزربات مصاكا سلا زلا ريموت دي اطقا هادي الله هنا اطفا عند التلفزيون بخبرتك صبوك نسمع حسابك تغلص زرباغاي ملسكا سلا زلو زرباغا تسمع كتب تدنجينا الله نارو እሺ حجي بزعوزم ريكفر غيرهم حاويهم نوم نحر مدهني زي بيقولوا بخمي من قدي ريكفر غيرهم حاويهم كلهم نخلسي قرب مبرد دلينا يرنا نارا تا خلي تخانت يا اب جل معكنا زينا ولا لو ما انتي كريو ابزو علنا مالتي زي 7% بالالكول نخالد ترى نفسات بكتيريا نمقتل دامبر سكاب 8% نعل نحر كوينيو نازي كورونا فيروس قتل دخل زلمو بزعوا زي اخا قرب مبرد تبنا نارا يغني لنا قال التليفون يبلنا مثلا حراي صبوح حتى زوم ريكفرز غورسي مدهانيت كيوسرس كم يغيرم يوم نديلو كم تزبلنا تم زبز 80 ميتاويت قلل زبله درجه نايت حمام زحابي زحمو يوم حجي زياتهم قلل زبله حمام يوم زحمو مدهانيت وسيدهم زيكونه تناي مكلخال عامهم ناي سونتهم مس غزي كم زعب غيركا
ከም ዝዕርፉ እኹልን ዝተመጣጠነ ምግቢ ከም ዝወስዱ ዝኾነ ካልእ ተወሳኺ ካብቲ ምልክታት ናይቲ ሕማም ዝረኣናዮ ረስን እንተልይዎም ፈውሲ ረስን እንዳወሰዱ ካልእ ዘድሊ መድሃኒታት ናይ ማይን ናይ ኤሌክትሮላይት ዋሕዲ ገለመለ ዘርእዩ ምስ ዝኾኑ ንዕኡ እንዳመላእካ ምስትህቦም ናብቲ ንቡር ናይ ምክልኻል ዓቕሞም ተመሊሶም ክሓውዩ ዝኽእሉ እዮም እቶም ዝበዝሑ ኣኹም እዮም እቶም ዝዋሓዱ እዮም ከምቲ ቀዲመ ዝበልኮ ዝዋሓዱ 5% ዝኾኑ እዮም ኣብቲ ክሪቲካል ስቴጅ ወይ ኣብቲ ብርቱዕ ደረጃ ዝበፅሑ ሕጂ እዞም ምሳና ዝፀንሑ ከዓ ከምኣቶም እዮም ዓይነቶም ሲ ኣብ ክሪቲካል ዘሎ ስጋ ሕጂ ይብልናን ወላ ሕጂ ኣብቲ ሆስፒታል ተዓቂቦምሉ ዘለዉ እንድሕር ኢና ኣብ ክሪቲካል ደረጃ ዝኣተወ ስጋብ ሕጂ የለን ፅቡቅ ነገር ወዚ ሕጂ ከም ምስትኽትብሎ ፀናሕካ ብዙሕ ከየዛንመታን ቀንዲ ስክፍታ ግን ኣብቶም ምልክት ዘይርእዩ ሰባት ነቲ ሕማም እዚ ማለት ኩሉ ሰብ ኩሉ ናህና ኩሉ ወዲ ሃገር ቀሊል ወይ ማእከላይ ዝኾነ ሕማም እዩ ዝሓምም ኣይኮናን ንብል ዘለና እቲ ሕማም ኣብ ገሊኡ ሰብ ዝለዓለ ክኸውን ከም ዝኽእል ኣብ ግምት ክንእቱ ኣለና ብዓብዩ ከዓ እንታይ ንብል ኣለና እዞም ኣሲምፕቶማቲክ ንብሎ ወይ ምልክት ዘይርእዩ ሕማም ዘመሓላልፉ ስጋብ ሃለዉ ናብ ብዙሕ ሰብ ከሕልፉ ስለ ዝኽእሉ እዚ ኣዝዩ ኣሻቓሊ እዩ ኣሻቓሊ ስለ ዝኾነ እዩ ኸማን እዚ ኩሉ ኩላህና ኣብ ገዛና ኮፍ ከም ንብል ከም ንራሓ ተገይሩ ዘሎ ብከምኡ ዝቕፅል ዘሎ ከምኡ ስለ ዝኾነ እዩ ሕጂ ሰብ ክዛነ የብሉን ስለምንታይ እንታይ እዩ ዘሎ እዞም ኣሲምፕቶማቲክ ኣለዉ ዶ የለውን ኣብቲ ሕብረተሰብና ስጋብ ሕጂ ክንፈልጥ ኣይንኽእልን ኢና ዘለና ስጋብ ዘይፈለጥና ኩሉ ግዜ ከም ዘለዉ ጌርና ክንጥንቀቕ እዩ ዝግባእ ሕጂ ሰብሲ ጥንቁቕ ክኸውንን ንዝወሃቦ ሓበሬታታትን ተዋሂቦ ዘሎ ትእዛዛትን ኣብ ግብሪ ከውዕል ዝያዳ ንመክር ናይታ ናይ ኣልኮል ሓጅቱ ነይሩ 70 ሚታዊት እኹል ኣይኮነን 80 ሚታዊት 70 ሚታዊት እኹል እዩ ካብኡ ኩሕድ እዩ ዘይብሉ ኢና ንብል ዘለና ኣራሽ ቴሌፎን ኣለና ሄሎ الو مرحبا دكتور هذا باستديو نسمعك الناصل راي انا بزعبه زي ناي دكتور قلت خلو زي لبعناي كورونا فيروس اغنا كالاي درجه يقال لي قلت نيرو زابجي ابتي مكلخال زتكوره ام مكلخال مالتي زتكوره جنا يعني تراحل زلو ودي او عينت يو حجتايو حرا ام مكلخال بزعبه الكول صابونه نزارب علنا عنده تناي حدا ستاندرد زخانه كل سب فلطو زغبو قالو خوينو يسمعني اجاب جزانا سي كبابي 5 عينت صابونه علنا براندس اوكي قاليو بتكالنا استوهبنا يو ولا زي عفري بوزه زي عفر تي الكول ون انت تباز احتباهيلو بتكالات كا اندتقاطنه يعدل اجيتي افكتيف ما ادمع زهونه مكلخال كله تخوينو كنت عجباب كل انتكالات كل سب كصعوبه زلو ولو تتكبار مالتي اجيتي ريكومندد زهونه ناي بحقي كل سب كملو زلو صابونا بلكعسي اينا يجي هنا ون يطفانا لي اذا عينت صابونا زي مخنياتو كل عين صابونا هذا عينت ادمعنت الله يكون نكنبل عينت لنا 10 سكند خطفالك يخيل كتريو كنبل عينت لنا قاليو افكتيف كوني خيلي قاليو زي كوني خيلي لازم تي قبو صابونا قبول صابونا انبلو عينت صابونا سي انت زنكرنا مخنياتو ذكرنا خمس بلاك زلو 5 عين براند سالو صباح نزيها مرسي معناته نقول سبق تقدمت الا سلا حسب واحد ليلونا الله عنده مسعره صامنا هو هجي عينا يجي وانا يتقنع صبوح طيب طعمي كمل سلكاي ثانك يو غني مرحبا شكرا قد استاذحته هو تا زاناي سامنا نالبات بتاسانا من جمر زاناي سامنا وسون سامنا زي عين طراي مبالا يدلني نمتا اذا بلو اتا عينت فيروس انت عينت مخانو تلاقا من قلت صنيحو اتا فيروس سبحاوي شفان على ويلنا
ሰውሓዊ ሽፋን ዘለዎ እዩ ሕጂ ኣብ ኢድና ብዝህልወሉ ግዜ ሳምና ጌርና ኣዕፊርና እንድሕር ተሓፂብና ኩሉ ሳምና ዝዓፍር ነቲ ስብሒ ከልቅቆ ክእል እዩ ስጋ በሊዕና እኳ ክሳይ ንገብር ብሳምና ጌርና እንድሓፂብና ዝፀሪ ከምኡ ዝፀሪ እቲ ቫይረስ ብዘይ ሽፋን ይፀንሕ ብዘይ ሽፋን ከዓ ቀልጢፍ እዩ ዝመውት ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ክንሽገር የብልናን እዚ ኢልና ክንዛረብ ንኽእል ንኸውን እዚ ዲተርጀንት ዘለዎ ዲቶል ዶ ላይፍ ቦይ ዶ ገለመለ ክበሃል ከሎ ግን ኩሉ ዓይነት ሳምና ጌርካ በቲ መምርሒ ተዋሂቡ ዘሎ ን20 ሰከንድ ዝኣክል ንኩሉ እንታይ ዝበሃል ፅፍሕታት ወይ እዚ ማእዝናት ናይ ኢድና ክነንፅሆ እንድሕር ኢልና ኣኻሊ እዩ እዚ ናይ ዲቶል ዝበሃል ግን ኣቐድማ ቢልዮን መሊሰዮ ስለ ዝነበርኩ 70% ክኸውን ኣሎ መቕጣን ክህሉ የብሉን እቶም ዘቕጥኑ ዘለዉ ከዓ በብግዚኡ ንዝምልከቶ ተሓበርና ፅቡቕ እዩ በታ ዝወፀታ 70% በታ ካብታ ፈሪላ ዝወፅእ ዘሎ ኮይኑ ክኸይድ ኣለዎ ዳ እምበር ካብ ሓደ ናብ ሓደ እንዳኸደ ክቐጥን የብሎም ፅቡቅ መወዳእታ መጠቃለለ ክትገብር ግዜ ኣኺላ ኣላ ዶክተር ብርሃነ ናይ መወዳእታ መዕፀዊ እንታይ ኣለካ ትብሎ ሕፅር ኣቢልካ ሓደ ደቂቕ ኣብ መወዳእታ ዝብሎ እንታይ እዩ ከም ንፈልጦ እዚ ሕማም እዚ ሕብረተሰብ ብዙሕ ኣፍልጡ ኣብዚ ሕማም እዚ እንዳዓበየ ይመፅእ ኣሎ ኣፍልጦ ምዕባይ ማለት ግን ምስ ግብሪ ዘይተሰነየ ምስ ዝኸውን ኣኻሊ ይኮነን ብሓፈሽኡ ከዓ ንሕና ዘለናዮ ደረጃ ምናልባት ብዙሕ ዝተጋነነ ቁፅሪ ሕሙማት ኣይሃልወና የብልናን ኢልና ከዓ ዝፈለጥናይ ነገር የለን ክህሉ እውን ይኽእሉ እዮም ከምቲ ዝበልኮ እቶም ኣሲምፕቶማቲክ ስለ ዘለዉ ወይ እቶም ነቲ ሕማም ሒዞም ስለ ዘለዉ ክንደይ ከምኦም እዮም ዘለዉ እሞ የሕልፉ ኣለዉ ኣይፈለጥናን ዘለና ዛስዋይ እዚ ኣብ ገዛና ኮፍ ኢልና ዘለና ነዚ ንምፅራይ ንምፍላጥ ተባሂሉ እዩ ሕጂ ነብሲ ወከፍ ሰብ በዚ ዘለናዮ ኩነታት ክዛነ የብሉን እዚ ጀሚርናዮ ዝፀንሐና ብከምኡ ክንቅፅል ክንክእል ኣለና ነብሲ ወከፍ ሰብ እንታይ ዝበሃል ዲስታንሲንግ ንብሎ እዚ ፊዚካል ዲስታንሲንግ ምርሓቅ ከዘውትር ክኽእል ኣለዎ ኣብታ ዝወፀላ ካብ ገዝኡ ምግቢ ክሽምት ኢሉ ዝወፀላ ነዚ ክገብር ኣለዎ ብዘይድሊ ክናፈስ ከምዚ ክገብር ኢሉ እንደገ ክወፅእ የብሉን ፅቡቅ ከምኡ ስለ ዝኾነ ሰብ ስጋብ ሕጂ ኣብቲ ዝሓሸ ደረጃ በፂሕና ኢልና ንዛረብ የለና ስጋብ ዘይሃለና ከዓ ኩሉ ሰብ ጥንቁቅ ክኾን ኣለዎ ኢላነ ኣረኣየ ኣዚና ንምስግነካ ዶክተር ብርሃነ ደብሩ ጊዜያዊ ዳይሬክተር ጀነራል ክፍሊ ፖሊሲ ውጥንን ምምዕማል ዓቕሙ ሰብን ብሚኒስትሪ ጥዕና ስለተዛሃብካና መብርሂ ነመስግን ኣብ ስራሕኩም ድማ ዓወትና ሳልጠን ምንኤልኩም ይቐኒልና እምበርከዝ خبركم ተኸታተልቲ መደብና ሎሚ ኣዳሊና ዝነበርና መደብ ኣብዚ ዛዚምና ኣለና ጽባሕ ብኻሊ ዛዕባ ኢና ንረኸብ ሰላም